سامنے قتل نہ کرو کرے کچھ تاش مر حیا سیدا دئی کچا من دے بچ خیمیا دے پیچھے بے شک خنجر خنجر چلا بسم اللہ جائیے ڈکا جو میں بہنا کے پردے سلام صدقے جامن دے بچ خیمیا دے پیچھے بے شک خنجر خنجر چلا سب کے دعوا بسم اللہ کرا نو کرا نو کرا نو کرا سیدا دا جدا مجرم ہو گئے او کو کچھ نہیں آدھے جدا کول مجھے دھی آئے سیدہ دے نڈا جرمیو میں سیدہ میری مادا نازہا جی آخا جی آخا زہرا اجر کمل اللہ اجر کمل سید سب کا بسم اللہ نو کرا شالا قتل دے ویلے بھی پیو دے کول نا اے حسین نا ہوے صدقے تو سونی ہے کیتی ہے شالا اپنے غم وچ کدی ہائے نہ کر عزادارو لتھا بیٹھے غریب آدھے لوگو میں غریب شبیر آکھے لوگو میں غریب ایک اتر دم آتم دار بھائی جان زخمی ماں زخمی سرد رکھیے بات اسمان دے پاس ریکے اکبر دتا سا بابا زخمی بابا ویکے پیادے مجھے اللہ ہون راضیے میں اکبر دیتا ہے شالا اللہ اکبر بچ پوے میں اکبر دیتا ہے شالا اللہ اکبر بچ پوے ہائے میں صدقو جامعہ عزادارو منبر دی عظمت دی قسمے ایک اتر دما تمدار ایک اتر لاشا دے آدھی چبے کے چار دفعہ سج ڈٹھے چار دفعہ کھپے ڈٹھے دو میں زخمی با زخمی سر ترکے منبر دی قسمے سیدہ او دا تسا بجڑا پیا دے عالم ناصر یا نصرنا ہے کوئی جڑا میں غریب دی مدد کرے غربت ہو کا اپنے بھی سنے آئے بیگانے بھی سنے آئے در خیمے تے کھلے والا نال پہنے بھی سنے آئے لیکن غربت ہو کا زافر جند چاچ دا پتر جننا آمرے زافر جند چاچ دا پتر جننا آمرے آمرا دے دا محرم آئی میں کربلا دی نگری تو گزر دا پی آئے میں پیر علم تے زافر دے پتر دی شادی تے وین دا پی آئے اے آدھے جڑا میں کربلا دی نگری تو گزرا آمر جنادے میں ڈٹھا ہے کوئی غریب ہے جنہوں نو لکھ بدا مرے دے آمرا دے میں ڈٹھا ہے کوئی غریب ہے جنہوں نو لکھ ودا مرے دے کوئی تیر مرے دے کوئی نیزہ مرے دے کوئی تلوار مرے دے کوئی پتھر مرے دے تیرا پتھر جنی گلت رہی ہے آمرا دے میں ڈٹھا ہے جنہوں پتھر نہیں لتھا اس گرم رے چاہ کے امام دا زخمہ دے سٹیئے سیدہ دے نہ مارو میں کلہ نہیں میری بھیڑی دارے سیدہ دے نہ مارو میں کلا نہیں میڈیاں بہنی نالیں میڈیاں دھیاں نالیں میڈیاں بھر جائیں نالیں حیاء کرو اللہ داروں آمرا دے میں جتھے کہ میں جملہ پڑھ دے پیا سائن جعفر الزمان لئے والے اپنی کتاب مجال سلم تلینی جملہ لکھیا ہے میں اتھاؤں پڑھ دے پیا سید لکھیا کیا ہے انہا لکھیا ہے آمرا دے میں جتھے ہک حرامی تیر مارے تیر غریب دے سجے پاسے لگے میں ڈٹھے ہک حرامی تیر مارے تیر غریب دے سجے پاسے لگے
تیر تے لگ رہا اکبر دے باپ تو مٹی چھٹی ہے سجے کبے دے کدے اماں زہرا اج میری وی پسلیاں ٹوٹ گئی ہے جدا کہ اماں زہرا تیرا وی پاسا زخمی ہویا اماں اج میری وی پسلیاں ٹوٹ گئی ہیں جدا کہ اماں زہرا میں بھی زخمی ہاں میری پسلیاں ٹوٹ گئی ہیں مراد میں پرواز روکی ہے میں کہنا تے غربت نشانے دے کھولیا میں ویکھا کے کہنا تے غربت نشانہ اللہ دے نام تے دسیا کیڑی زہرا دا پتر ہے جنا ماتم کرنے میں دعوت بھیجنا جدا کہ کیڑی زہرا دا پتر ہے سیدا دے میرے پاس لے میں ہوں دا پتر ہے جدا جنازہ اتھرا تلے چوا تیرا کوئی پتھر دے جگر یار جڑی مسلمان دی ڈری ہوئی جہاں دروازہ مسلمان جلایا سیدہ دے میرے پاس دیکھ میں حسینہ تو آمرے تو بیرے لمت زافر دے پتر دی شادی تے پیوینے منت ناوے میرا دو لفظن دا سنیا دو لفظن دا پیغام زافر نوڑے وے آدھے سردار کیڑا پیغامے ہلکے دے ماتی نال نوکر دیگا لے بکھائے نوکر دے پاسے اس ویلے اون کھوٹے اکبر دا تسا بابا آمر دے پاس رہ کے سیدہ میں دے رو رو کے پیاد ہے سیدہ دے میرے طرف آنکھیں پھر گوشا بیچ مقتل دے بیگ سیدہ دے تیرے پتر کو سیرا پا وہا میں نا اکبر زینتا ہن کرنا ماتم علی اکبر دا ہن کرنا ماتم جی نوکرہ نوکرہ ہاتھ نہ جڑائے تیرے پتر کو سیرا پا وہا میں نا اکبر زینتا بسم اللہ کرا چاچا جائیں دیکھا جونے بہنا دے پردے سلامت صدقے صدقے جڑی گل کیتی ہے میں صدقے نا سیدہ دا اجلا شکبر دی میں نہیں چاہی وہ میں نو قاسم گولنا پہ گئے سیدہ دے میں اصغر پتر مرا بیٹھا ہی کا بھین دا برکا سیدہ دا بٹا غریب زہرہ دا بچڑا سیدہ دا مجمان مک گئے مادا غازی مر گئے مادا اکبر نے برچی گھائی جی آکھا ایک منزل بلند کریا ہے ایک منزل بلند کریا ہے عزادار و ممبر دی قسام اس علاقے لوں کربلا دے میدان اکھے حالات اتھا بیر علم تے زافر جندی برادریہ دے زافرہ تیری منت کرے نہیں ہے جلدی کر پتر نو سہرا پا زافرہ دے سہرا میں تا نہیں بدنا سہرا تا مولا حسین بدنا آئے آدم زافرہ تینو واسطہ اسے امام حسین دی عزت ہر کے لمبا سفر کرنے زافر جندی برادریہ دے حسین بادشاہ دی عزت واسطے پتر نو سہرا پا حضردار و زافر کبیاتی سہرا چاہیا ہے سچا حج گرت رکھیا دام محرم آئی زافر دمو پھر گئے مدینے حل پاسے اکرم ہار کا دے اکبر دا بابا تو وعدیاں دا سچائے شالہ تیڑو خیر ہوئے مولا شالہ تیڑا پترہ دو خیر ہوئے اللہ داروں کبات نال ایمے بابا جی سجا جگر تیڑا پر رکھیا ہے کبیات نال پتر دی پیشانی تے سیرا لامر لگائے دور گبار پھٹیا ہے آلو لبا دیا سیرا نفا ایسا اجڑ گئے ہیں آلو سیرا نفا ایسا اجڑ گئے ہیں ممبر دی قسم زافر پلٹ کے ڈٹھے آمر دیوال کھلے ہوئے گربان چاہ کے آسین اڑ دی ہوئے روندہ بدائے سارج خاک روائی بدائے زافر ویک کا در دوچا جی بڑھ کے نہیں آیا جڑا زافر آ کے تو جان جی بڑھ کے نہیں آیا آمر نو اتھا نال ماتم جی دے زافر دے پاس ویک کے پیاد ہے آمر آدھا میں جان جی بڑھ کے نہیں آیا وہ تک دسانے آیا ہک گالے آمر آدھے میں بکھایا بچ کربل دے کھل گئے زینب دے شاباش اجر کمل اللہ اجر کمل اللہ آدھا مجھ ٹھائی لی دیا دھیا رو دیا ودیا
جی بسم اللہ کرا جی نو کرا ادا روزہ پردے ہاتھ نہ پہ مردا آدا باقی گلا چھوڑ اللہ دے نام تے نزا جڑے ویلے تو پہنچے اے میرے امام دی کیڑی حالت آئی آ پیر والے تیرا پتھر جگر تو نہیں آ آمر رلے تیرا کیا دے کیا نسا وا جد میں پہنچا دوویں پیوتے دی بیٹھے گبائے کو ماتم کر ماتم سلدا کانڈ چاکے دے ہی بابے دے ہائے جدا تا دل حلا کے بلائے آدھا چاندہ ساما شمر حسین دے پاس ویجے ایو کو جادہ ہائی کو میں دورا یا آپ بھیجے سے ناز شمر ماتم کرنا حق دی پیو دے ہائے سی میں تو ہائے اس جھن کا نا جی اٹھا جی اٹھا زفرہ دے باقی گلہ چھوڑ اللہ دن آتے جسا حسین کوئی قاتل نال گل کی دیا یا کوئی نیا آدھا کیا دسا ما حسین قاتل دے باس ویک پیادہ اجا چٹا دی ہے ماتم کرنا آر کمینا او بیکتا سے پیلو دی ہے میری دی ماں سے میں سکے آدھا سین دی کری حالت آیا اس ویلے ماتم کی تیا میرا آدھا چاندہ ساوا سائر سکینہ رو رو کیا دیا یا ہاتھ کا دھمانے پیو دیا آئے او سلفا چھو پاش دا ماتم سائر دا ماتم کرا مجفا دا کانڈ خالی رے صدقہ جاوہ جڑے حلقے دے ماتمی ہو ممبر دی قسم ہے آمر ماتم کیتا ہے زافری ماتم کیتا ہے زافر آدھے میرے پتر دی کوئی گل نہیں اللہ دے نام تے جسا اکبر سے رب آئے یا کوئی نہ آمر ماتم کر گا دے کا نسا اکبر دے سہرے کھل گئے زینب دے وال کھل گئے زین تو گاز لے گیا ہر پاس پتھر پہ وس دے اکبر دے قاتل ہس دے نپتر نسہرا پاوے نعید سکن مناوے ایک منزل بلند ایک منزل بلند کری منبر دی عظمت دی قسم ہے زافری رننا ہے آمری رننا ہے زافر آدھے میں کوڑا سا اکبر مدینہ ٹر گیا ہے اللہ دن آتے رسا اکبر مدینہ ٹر گیا ہے منبر دی قسم ہے جد دل درد حسین بادشاہ دا او بندہ روسی او بندہ ہائے کرے سی جد آنکھے میں کوڑا سا اکبر مدینہ ٹر گیا ہے اکبر حلب ٹر گیا ہے ماتب کی دیا مرد روکا دا کیا نسا لگ گئی یہ ساگا کے بیر گئے اس دی جان دلوٹی پہ گئی جبی آج سکینہ رول گئے اکبر کو پالن والی ہے مٹیات زینب جھن بے شام دیو کہنے ہل گئے شام دیو کہنے ہل گئی نہ ہوئی اکبر کی شادی آئے اسادی ہوئی بربادی آئے